تمام دور دراز توں، قرب و جوار توں آئے ہوئے مہمانان گرامی کوں ناچیز دا سلام قبول تھیوے۔ میݙے اکھ دے کیمرے دے سامݨے بہت ہی خوبصورت دوست تشریف فرما ہن، جنہاں دے زیارتاں میکوں نصیب تھیاں پئن۔ میݙی مراد میݙے پیارے دوست اور بہت ہی خوبصورت ادب نواز رفیق شوق صاحب تشریف فرما ہن، حاجی نور احمد خاکی صاحب اور ایجوکیشنسٹ ماہر تعلیم جناب محمد اسلم صاحب تشریف فرما ہن۔ ایں توں علاوہ بھی میں جنہاں دے ناں نہیں گھن سڳدا پیا، سارے دوستاں کوں انہیں ہتھ ٻدھ کے اجازت منگساں تے مختصر جئی حاضری جو ہک میں کافی دوست واقعی ایں ٹائم سارے جاڳدے ٻیٹھن۔ تے ساݙا ہک دوست ڳالھ سݨیندے، او آہدے، ہک شاعر کوں آکھے نے، یار توں اے ݙسا، اپݨے مشاعرے پڑھݨ the face چوکھی گھندا ہوندیں؟ اوں آکھیا سئیں میں کوئی فیس نہیں گھندا۔ محمد حسن بھائی، توجہ کریسو، اوں آکھیا میں کوئی فیس نہیں گھندا۔ اوں آکھیا کجھ نہ کجھ تاں گھندا ہوسیں یار، کشا نہ کشا تاں گھندا ہوسیں۔ تیݙی بے شک عاجزی ہے، لیکن اوں آکھیا میں کشا نہیں گھندا۔ اوں آکھیا کشا تاں ݙسا۔ اوں آکھیا سئیں میں اوں تاں کوئی فیس نہیں گھندا، بس اے بس کرݨ دا 5000 گھندا میں۔ ایں واسطے تساں پریشان نہیں تھیوݨا، میں مختصر جئی حاضری، دوستیں دی محبتاں۔ میݙے بھائی نے فرمائش کیتی ہے، اور جیڑھی انہیں فرمائش کیتی ہے، او میں سب توں پہلے ہی سݨا سڳدا ہوں۔ اوندے بعد میں ایویں ݙو چار نظماں جیڑھے ایں ٹائم ٻیٹھن تھئے، ادب نواز لوگ ٻیٹھن تھئے، ادب پرست لوگ ٻیٹھن تھئے، جیڑھے علامتی تے استعارے دی شاعری سݨݨ آئے ٻیٹھن، میں انہیں کوں کجھ نظماں سݨیساں۔ اصغر قربانی صاحب، اجازت منگساں تہاݙے کول۔ واہ واہ۔ واہ واہ۔ غزل دے صرف ݙو شعر، دوست دی فرمائش۔ میݙے سفریں دی انتہا توں ایں۔ میݙے سفریں دی انتہا توں ایں۔ اے وی سچ ہے جو ابتدا توں ایں۔ میݙے سفریں دی انتہا توں ایں۔ تیݙی قربت ݙسا نمی سڳدا۔ میں کیویں ݙساواں، توں کتنی قریب ہیں میݙے۔ تیݙی قربت ݙسا نمی سڳدا، میݙے ساہویں دا سلسلہ توں ایں۔ سارے رل کے پڑھے۔ میں جو خود کوں نمھی پیا بھاندا۔ جیڑھے درویش صفت لوگ ٻیٹھے، انہاں دی نظر اے شعر میں کریندا پیاں خاص طور دے اتے۔ میں جو خود کوں نمھی پیا بھاندا، پک تھیا ہم جو رس پیا توں ہیں، پک تھیا ہم جو رس پیا توں ہیں۔ میں ݙسینداں جو کون ہے میݙا۔ آخری شعر ایں غزل دا۔ میں ݙسینداں جو کون ہے میݙا، ہک تاں توں ہیں تے بس ٻیا توں ہیں۔ ہک تاں توں ہیں تے بس ٻیا توں ہیں۔ تہاݙے مزاجیں کوں ݙیہدے ہوئے اور ایں ہوا کوں ݙیہدے ہوئے میں اے نظم دے شعر پیش کرݨا چاہنداں۔ تساں رل کے تاڑی سݨاؤ۔ میں پیا ظلم تاں ٻال ڄݨیندا ہے۔ ہک خیال دی ترجمانی کریندے ہوئے۔ پیا ظلم تاں ٻال ڄݨیندا ہے، کیوں عدل اتھ بے اولاد ہے؟ ساݙا خوشیاں غاصب کھس گھندن، تہوں ہر بندہ ناشاد ہے۔ ہر پھل کوں خوف یتیمی دا، تے بہار دا سکھ برباد ہے۔ ہے مرید ضرورت رہبر دی، تھیوے دھرتی وت آباد ہے۔ ایویں تاڑیاں مریسو، میں تہاکوں سجاڳ کراں۔ ایں بھوئیں تے ساوے کچوچ پتریں دا ساوݨ آوے، سجاڳ تھیوو۔ ایں بھوئیں تے ساوے کچوچ پتریں دا ساوݨ آوے، سجاڳ تھیوو۔ آزاد تلہر حسین ساوݨ، آزاد تلہر حسین ساوݨ مناوݨ آوے، سجاڳ تھیوو۔ ایں بھوئیں تے ساوے کچوچ پتریں دا ساوݨ آوے، سجاڳ تھیوو۔ جیڑھے ہوا دا استعارہ سمجھدن، شعراء کرام توں ہٹ کے، شعراء کرام تاں سمجھدے ہی ہن۔ میں عوام توں میں مخاطب تھینداں کہ ہوا دا استعارہ جیڑھے لوگ سمجھدن، ایں شعر تے توجہ کریسن۔ تاڑی سݨیسو، میں شعر پیش کراں۔ ہوا دے مونڈھے تے پاک دھرتی اڄاں تئیں باوضو کھڑی اے۔ ہوا دے مونڈھے تے پاک دھرتی اڄاں تئیں باوضو کھڑی اے۔ اے پا کے قوس قضا دا بوچھݨ بݨی حیا ہو بہو کھڑی اے۔ ایندی عبادت دے وچ خلل کوئی نہ پاوݨ آوے، سجاڳ تھیوو۔ رل کے تاڑی سݨاؤ اگر تساں سجاڳ ہیوے تاں۔ ایندی عبادت دے وچ خلل کوئی نہ پاوݨ آوے، سجاڳ تھیوو۔ ایں بھوئیں تے ساوے کچوچ پتریں دا ساوݨ آوے، سجاڳ تھیوو۔ میݙی دھرتی کوں چندر چمدے، ایندے اتے چاندݨی ہے ٹردی۔ میݙی دھرتی کوئی اتنی خوبصورت ہے، میں تعریف کرݨا چاہنداں اوندی۔ تاڑی سݨیسو سارے اپݨی دھرتی دے ناں تے۔ میݙی دھرتی کوں چندر چمدے، ایندے اتے سوہݨی ہے ٹردی، اڳاڑ ملہار بھیری دے، پچھوں پچھوں ݙاکݨی ہے ٹردی۔ بے خوف بلبل ترانہ ڳا کے سݨاوݨ آوے، سجاڳ تھیوو۔ اتھاں پرہ باکھ توں وی پہلے ہے کال کڑچھی غزل سݨیندی۔ جاڳدے ٻیٹھے ہو تاں تاڑی سݨاؤ۔ اتھاں پرہ باکھ توں وی پہلے ہے کال کڑچھی غزل سݨیندی۔ غزل دے شعریں تے رات اکثر ہے ویل شبنم دے موتی ݙیندی۔ غزل دے شعریں تے رات اکثر ہے ویل شبنم دے موتی ݙیندی۔ کوئی تاں سجھ ہݨ رتوکیاں ہنجھوں سکاوݨ آوے، سجاڳ تھیوو۔ اگر تہاݙی خواہش ہے کہ سجھ آوے تاں تاڑی سݨاؤ رل کے۔ کوئی تاں سجھ ہݨ رتوکیاں ہنجھوں سکاوݨ آوے، سجاڳ تھیوو۔ ایں بھوئیں تے ساوے کچوچ پتریں دا ساوݨ آوے، سجاڳ تھیوو۔ دھمی دے ویلے جݙاں اے شبنم کلیں دے رخسار کوں ہے چمدی۔ دھمی، منظر ݙیکھݨے اپݨی دھرتی دا۔ دھمی دے ویلے جݙاں اے شبنم کلیں دے رخسار کوں ہے چمدی۔ اوں ویلے خوشبو ہوا تے ٹر کے مٹی دے گھبکار کوں ہے چمدی۔ اوں ویلے خوشبو ہوا تے ٹر کے مٹی دے گھبکار کوں ہے چمدی۔ مرید کوئی ہݨ ایں بھوئیں دا منظر بچاوݨ آوے، سجاڳ تھیوو۔ مرید ہݨ کوئی ایں بھوئیں دا منظر بچاوݨ آوے، سجاڳ تھیوو۔ ہک تاڑی سݨاؤ، تہاݙے ذوق کوں ݙیندے ݙو شعر نے نویں ہک غزل دے۔ میݙے سامݨے جیڑھے چہرے تشریف فرما ہن، میں انہیں دی رواداری کرݨی ہے اور سارے دوست راضی تھیسن انشاءاللہ۔ جیڑھی بانگ تے، جیڑھی بانگ تے سورج عاشق ہے، اوہا بانگ سݨا ساݙا سجھ ابھرے۔ جیڑھی بانگ تے سورج عاشق ہے، اوہا بانگ سݨا ساݙا سجھ ابھرے۔ سروں کالی رات نی ٹلدی پئی، سروں کالی رات نی ٹلدی پئی، سروں کالی رات نی ٹلدی پئی۔ کر بسم اللہ ساݙا سجھ ابھرے۔ اے میں اپݨی ارداس، اے فریاد کہیں کوں سݨاوݨی ہے۔ تساں تاڑی مریسو، میں تہاکوں فریاد سݨا کے ݙکھینداں۔ ہتھوں باز کݙوکݨے اݙ ڳئے، ہتھوں باز کݙوکݨے اݙ ڳئے، شاہین وی ݙسݨوں رہ ڳئے، شاہین وی ݙسݨوں رہ ڳئے۔ آ آپ اقبال ہݨ نندر وچوں، ستی قوم جگا ساݙا سجھ ابھرے۔ آ آپ اقبال ہݨ نندر وچوں، ستی قوم جگا ساݙا سجھ ابھرے۔ اور ہک عظیم در تے، عظیم بارگاہ دے وچ میں اے التماس اور اپݨی فریاد پیش کیتی ہے۔ تساں تاڑی سݨیسو، میں او فریاد آخری پیش کرݨا چاہنا ہاں۔ اے ابن علی پیا دور ولا، اے ابن علی پیا دور ولا، ساکوں شام دا شانداں لیندا اے، شام دیاں شانداں ݙیندا ہے، بن دھڑ دے چڑھ تے ساڳ اتے، بن دھڑ دے چڑھ تے ساڳ اتے قرآن سݨا ساݙا سجھ ابھرے۔ بن دھڑ دے چڑھ تے ساڳ اتے قرآن سݨا ساݙا سجھ ابھرے۔ جیڑھی بانگ تے سورج عاشق ہے، اوہا بانگ سݨا ساݙا سجھ ابھرے۔